بلوچستان یازدہویں اسمبلی 12 اگستہ تحلیل بوگے گمانین چشک مدت سرجم بوگا 2 روز پشکپتا اشیا حبیز نگراں سیٹ اپ بابتا سروزیر بلوچستان میر عبدالقدوس بدنجو اپوزیشن لیڈر ملک سکندر ایڈوکیٹ میانا ہنگتا گندونین نبوتا نگراں سروزیر واسطہ میر امل کلمتی جیو آئی فے راشون میر عثمان بادینی نصیر بدنجو علی حسن زیری نامہ نسرا شور و صلاح کنک بتا بلوچستان اسمبلی 5 سال سرجم بوگا 2 روز پشکپتا اسمبلیانی تحلیل بوگا پیسر سروزیر و اپوزیشن لیڈر میانا گندونین اشدرییں بلے ہنگتائی بابتا گندونین نبوتا منشون ردا باز روچا چے سروزیر بلوچستان اسلام آباد نشتا خود سروزیر بلوچستان وتی گل بی اے پی اے راشونا شور و صلاح سرجم کتاگ سروزیر کوئٹہ آئے گا پاس سروزیر او بل اپوزیشن لیڈر ملک سکندر میانا گندونند بھی بنشون گوشگند کے نگراں سروزیر واسطہ بی اے پی اے نیما چے گوستے چیئرمین ضلع کونسل نصیر بدنجو جمعیت علماء اسلام فے نیما چے گوستے رکن قومی اسمبلی عثمان بادینی اور بی این پی نیما چے رکن صوبائی امل کلمتی نامہ نسرا غور و فکر کنک بتا بنشون گیش گوشگند کے بلوچستان اسمبلی 12 اگستہ تحلیل کنک بیت